انت سمجھائفون ای تینا دا داستان اٹ، دنیا نا محبت بٹک نے تو بھاز تاوان اٹ۔ انت سمجھائفون ای تینا دا داستان اٹ، دنیا نا محبت بٹک نے تو بھاز تاوان اٹ۔ دنیا نا محبت بٹک نے تو بھاز تاوان اٹ۔ وفا کپک دا تو دنیا اسل وفادار اف، دانا محبت کروک بربادی تو آباد اف۔ دانا دوستی ٹی اینو بھاز نی ہنانوسر، دانا دوستی الی داڑان نی زو اس مر مر۔ دانا دوستی خوشی تے زند ئنا ہشیسہ کائک، دانا دوستی درگہ تے ظلم ئنا ملیسہ کائک۔ دا دنیا کپک وفا، وفا دا تو اف، دانا محبت باید نا کنا است ٹی بف۔ دا دنیا کافر آتا ارے نی تینٹ چاسہ، ولے انتئے تینکن دادے شہدان ہنین پاسہ۔ دا دنیا نا اینو مسلمان نی شیدا مسوس، داڑکن انتئے زندے تینا نی تمامی تسوس۔ اینو دانا محبت اٹ نی تو بھاز رلنگوس، چار دے نا زندے انت نی تو تباہ کننگوس۔ اینو مال ماڑی دولت نا شوق اٹ گنوک مسوس، دا دنیا نا عشق نا نی تو بھاز خلوک مسوس۔ صبح شام و ہر گھڑی نا پیسہ تو ارے خیالے، الانس پنچ ٹیم انا فرض انگا نمازے۔ نماز تینا روح راس نی تو قضا کیسہ، سکون زند نا امر گڑا نی پٹیسہ، سکون زند نا امر گڑا نی پٹیسہ۔ خوانپیسہ نی نماز اسکٹ نا امر برکت مرو، خوانپیسہ نی نماز نا زی آ امر رحمت مرو۔ بے نماز تو ذوالجلال اسل دوست تخپکک، بے نماز نا چہرہ ٹی تو اسل نور بفکک۔ بے نماز مسوس دنیا ٹی اسل سکون خنپروس، دنیا نا رند ٹی کچک آنبار صبح شام رلوس۔ اینو شوق اٹ دنیا نا نی نماز الیسہ، سوچ کر ظالم جواب رب نی انت ایتسہ۔ بے نمازی نا وجہ غان نی دن جاہل مسوس، زراب آنبار دتر کش کننگ نا عادی مسوس۔ اینو پیسہ کہ مظلوم آتا دتر تے شولسہ، انت قبر ءِ تینا ظالم نی تو خاخر ایتسہ۔ اینو مسونسک نی جاہل و تو جلاد اس، تخانس قاتل اینو نی تو فرعونی و خیال اس۔ مسلمان پاسہ تینے کردار کافری و کیسہ، ہر دے اراٹی مظلوم آتا خاخر لگفسہ۔ گدریفیسہ تینا زندے ظالم ہندا ڈول اٹ، تخنگور نیکی بدیک نا قیامت نا دے تول اٹ۔ کامیابی ناکامی نا اودے تو اعلان مرو، کرنی سوچ نا انت حال اوڑے تو ایلم مرو۔ ہمو دے آ کہ داسہ آن کرک تیاری جوان، دا دلیری دا بہادری سلیرہ کل نے آن۔ داخہ کیسہ ظلم والے نی تینے تو جوان پاسہ، پیہنا پچ آنبار تینے صفا پرواٹ پاسہ۔ انت تینا مسلمانی آ خیال اٹ گوانن، شیطان نا دھوکہ خیال است آ تینا تخانن۔ مون پہ مون توسن اسہ ایلو ءِ نن جوان پانہ، سنگت بش مس پچار ٹی اونا نن تو کانہ۔ ولے تمپک خبر پچار نے کیت ختم کیکک، شیطان وڑ وڑ نن تو پاوہ کہ ستم کیکک۔ زبان ننا ہنین تو پاوہ شہد آنبار اریر، ولے استاک ننا گندہ خرین زہران اریر۔ پچار کرینگ تننگ نا اینو عادی مسونن، ذکران الہی نا اینو بھاز پدی مسونن۔ بننہ نن حدیث تے ولے عمل کپنہ، تینا سوچ آتے کارونی آ داسکان الپنہ۔ سوچ خلینہ دنیا کہ نن آخرت آخرت نا فکر اف۔ باٹی ننا دنیا دنیا ءِ اللہ نا ذکر اف۔ دا کل دنیا نا رنگ آک اسہ دے مریرہ فنا۔ قبر اٹ تنہا دڑوس اسہ دے نی تو ایلم کنا۔ ہر سال عمر کروسے نی ایلم اسہ دے تو ہنوس۔ قبر اٹ تہار انگا اسہ دے نی تو ضرور دڑوس۔ دے اسے نا دے اس نا پین اٹی دن اعلان کرور۔ قبر ئنا نا ختنگ کن چندیک دن کہ روان مرور۔ ہمودے پن نا برد و بارنگا تو سلیکک۔ ہمودے پن نا ہمو خاص مردہ ہلنگیکک۔ ہمو ماڑی زیبا پچ نے آن کل سلرہ۔ پیہنا کفن اٹ نے دانگ اینگ آن تو کریرہ۔ ہمودے نا پن اٹ دوست قریب آک نا ہورک۔ فریاد کریسہ دا کنے کنو تو برورک۔ ولدا اوغیسہ او تو نے کہ دن کہ ہرفورک۔ قبرستان اسکا اوغیسہ او نے تو برورک۔ شاغور نا زی آ مش تے کل ولدا واپس مرور۔ نیکو عمل کریسس او نے تو کاریم تیرور۔ ولدا برور نے آ منکر نکیر کرور دن سوال۔ کرینس انت نی پارور داسہ ایتہ جواب۔ اگر دنیا ٹی کریسس نی تو نیکو عمل، منکر نکیر نا جواب ات نی تو زو تیروس مگر۔ اوڑے کامیاب مسس اگر ہمیشہ آباد مروس، اگر ناکام مسس تو نی ہمیشہ عذاب کنوس۔ داسہ یان کر نی تیاری ہمو جاگہ سختے، دا چار دے نا قیمت یعنی پو مرک وختے۔ کپہ دزی، کپہ زنا، کپہ گناہ، کپہ قبر ارے سخت جاگہ سے اودے استان دپہ۔ اینو آرام نا لقمہ ءِ نی بھاز تو چکانوس، دنیا نا شوکتی ٹی اینو نی ہشنگانوس۔ ولدا پاسہ کنا دعا تا اثر خننگ پک، امر نا زی آ پا اللہ نا تو لعنت مفک۔ مظلوم یتیم آتا کہ پولیس نی کاسہ، ولدا دعا تے کی تینا نی قبولیت خواسہ۔ قرآن حدیث نا ہیت آتا نی غور تو کپیسہ، علماء نے آخہ پار نی اوفتا ہیت ءِ ہلپیسہ۔ علماء طلباء تا زی آ نی تو بھاز مذاق خلیسہ، گڑا زند اٹی تینا امر چین و قرار خنسہ۔ دین آن اخہ مر مسوسک ہموخہ دھوکہ خنوس، دا ہیت آتے تخس دماغ اٹ پدا ارمان کروس۔ محمد شاز توحیدی ایلو تے بھاز پاسہ، کرک تیار نی ہم اسہ دے تو آ کاسہ۔ دا شعر و شاعری نے آن کل ءِ سلور توحیدی، چار بندغ نے کٹ اسے آ ہرفور درور توحیدی۔ محمد شاز توحیدی کرک تو بداسہ، ور اللہ جان دار نی تو پین ہرانگ کاسہ۔ محمد شاز توحیدی کرک تو بداسہ، ور اللہ جان دار نی تو پین ہرانگ کاسہ، ور اللہ جان دار نی تو پین ہرانگ کاسہ۔ انت سمجھائفون نی تینا دا داستان اٹ، دنیا نا محبت بٹک نے تو بھاز تاوان اٹ، دنیا نا محبت بٹک نے تو بھاز تاوان اٹ۔